انسان انسان کوں سمجھے ہا، اوندی پاک اذان کوں نئیں سمجھا، اوندی پاک اذان کوں سمجھے ہا۔ بے ایمان ایمان نئیں سمجھ سڳیا، بے ایمان ایمان کوں سمجھے ہا۔ او فاقر ہر شے سمجھ ویندا، جیڑھا پاک قرآن کوں سمجھے ہا۔ اکھ کیچ دی قید قفس وچ ہے، من کوں مکران دی مونجھ ہے۔ ہک مونجھ ہوندی جائے آکھاں، بھوئیں کوں اسمان دی مونجھ ہے۔ ہک مونجھ ہوندی جائے آکھاں، بھوئیں کوں اسمان دی مونجھ ہے۔ ہک رات اچ ڳئے جیڑھا لٹ ارشد، ساکوں ہوں مہمان دی مونجھ ہے۔ ݙوہڑا بالکل نویں سئیں۔ ساݙا ٻیلا ونجھلی سݨدا ہا، 30 مال ہاسے سئیں نال ہاسے۔ جھوڑے گجدے ہن، گھنڈ وڄدے ہن، جݙاں جھوک توں چھڑدا مال ہاسے۔ ول مالک مال سنبھال گھدا، تھئے پل وچ اجڑے حال ہاسے۔ اوقات دی ارشد سدھ پئے ڳئی، بھئیوال ناسے دھݨوال ہاسے۔ سونے دی چین ہووے تے پردیس پیا ویندا ہے، وے تیری مدد حسین ہووے۔ پردیسی ڈھول تیاریاں کر، تیاریاں کر، ونڄ دیس لیونی دیرے۔ اوہے ڳلیاں ویران نظردن تے لڳ ڳن کندھاں کوں کیرے۔ تیں دلبر دی خاطر یارا، اکھیں رو رو تھی ڳن ٻیرے۔ وے بس سانول تیݙی تیاری ہوسی، ٻہہ ݙیکھسوں شام سویرے۔ ساݙے ونڈے وچ اروار جو وے۔ سئیں پار اروار دی ڳالھ ہے۔ ڳالھ پردیس توں شروع تھیندی پئی ہے سئیں۔ ساݙے ونڈے وچ اروار جو وے، تساں چݨ تے سئیں ول پار گھدے۔ وے ساݙا میکب رل ڳیا ڳلیاں وچ، تساں پورا ہار سنگار کیتے۔ تساں پار دے لوک چلاک ہیوے، تساں وسدا کھس میݙا یار گھدے۔ جݙاں اڄڑیا مرید دا سدھ پئی اے، انہیں پار والے ہتھ مار گھدے۔ ݙوہڑا بالکل نواں سݨیندا پیاں سئیں۔ نہ سݨیا ہوسے کتھے، نہ نیٹ دے اتے، نہ کہیں ڳالھ دے اتے۔ اپݨے لکھے ہوئے بند، نوجوان بند۔ ساݙا سلھ گارا بیکار جو ہا، تہوں سنڄے گھر جاں جہیں ونڄ تھیوں۔ اوندی تھوڑی جہیں بے غوری تھئی اے، اساں در در دے قرضئی ونڄ تھیوں۔ اوں ہٹکے در تے نہ آویں، ایݙوں سجھ ابھرے اساں سئیں ونڄ تھیوں۔ اوں مرید وے کاوڑ نال ݙٹھے، اساں کنڈ دے بھریݨے دئیں ونڄ تھیوں۔ ڳالھ ہی دلڑی مس پوندی، اینکوں کھل جیں ہس جیں ٹھڳ ویندن۔ جیندا وعدہ توڑ نبھاوݨ دا، اوہے غیر دے آکھے لڳ ویندن۔ نیسے تھی پہلوں آمدن، بݨ چوہے ٹک شہ رڳ گھندن۔ وے مرید نکھڑ جیندے یار ویندے، اوندے منہ تے 12 وڄ ویندے۔ اڄ غیراں دڑکے ݙیندیاں ہن۔ ماشاءاللہ جناب۔ نہیں رہ ڳئی شان جواناں دی۔ ایویں بغلیں آ تے وڑ ویندن، ہے وے شکل بݨا انساناں دی۔ ساݙے یار تے دھوکا کر گھندن وو یار، ہے اڄ کل چال زمانہ دی۔ جیندے مرید وو جیباں خالی ہن، کیا قدر کرن مہماناں۔